ਫੈਮਰਤ ਬਾ ਕੋਲ ਬਮਾਏ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹ ਕੇ ਮਰਹੂਮ ਜ਼ਾਕਿਰ ਅਲਤਾਫ ਹੁਸੈਨ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਦੇ ਰੂਹ ਨੂੰ ਅਰਸਾਲ ਫਰਮਾ صلوات سارے صلوات جیویں ذکر سونا ہے جیویں ذکر دے وارث سونے سونی زبان نال سونی صلوات نعرہ تکبیر اللہ اکبر زندہ و خوش رہو سب نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام سب بولو نعرہ حیدری یا علی مشکل کشا علی صلوات سارے پڑھو میرے سردار دی ذات تے قبلہ اجازت تے میں ذکر پاک شروع کراں مولا کائنات تہاڈا ٹورا یا قبول فرما جتنے قدمہ توں جتنے زنوں مر چل کے آئے ہو اللہ تہاڈا ٹور کے آیا قبول فرما اللہ تہاڈیاں دعاواں قبول کرے اللہ تہاڈیاں آساں توڑ چڑھا لے دنیاوی کماں دکھاں مصیبتاں تو مولا تہاڈا امان تے پناہ دے بانی مجلس عزیز غلام فرد تمام خرچ اخراجات لنگر نظر نیاز مولا قبول فرماوے میرے بیٹے دا گھر وستا رہے بہنا بھراواں نال دھیاں پتراں نال سنگت ساتھ دے نال دوستاں احباباں دے نال پورے خاندان دے نال پورے دیوال نال شیعہ سنی سمیت مولا وستا رکھے مولا اس تو بعد کے رنگ لاوے بس بڑے بخت ہیں الحمدللہ اگاں اس تو محمد علی پردا پہ آئی ایک بندے دعا دیتی اس آخر مزید دعا نہ دے ہوں اگاں فرعون بننا ہے بہرحال اگے تو ڈگری کوئی نہیں تمام حضرات نے پڑھیا بمائے میں حقیر دے مولا عبادت شمار بس میں شروع کردا پیا مہربانا جیویں ہے جہان چ قرآنی حقیقت جیویں ہے جہان چ قرآنی حقیقت بتاں دے پجاری نمازی نہیں ہوندے جیویں ہے جہان وچ قرآنی حقیقت بتاں دے پجاری نمازی نہیں ہوندے جیڑے لوگ دہشت دی بندے علامت او اللہ دی بند تے وی راضی نہیں ہوندے جیویں ہے جہان وچ قرآنی حقیقت بتاں دے پجاری نمازی نہیں ہوندے جیڑے لوگ دہشت دی بندے علامت او اللہ دی بند تے وی راضی نہیں ہوندے ذرا لال مسجد تے گھنوائی نظر کو ذرا لال مسجد تے گھنوائی نظر کو تب بے ساختہ منہ تو جملہ نکل سی جیڑے برکے پا کے مسیح تو نکل دین بھگوڑے تو ہوندے نو غازی نہیں ہوندے جیویں ہے جہان وچ قرآنی حقیقت بتاں دے پجاری نمازی نہیں ہوندے جیڑے لوگ دہشت دی بندے علامت او اللہ دی بند تے وی راضی نہیں ہوندے ذرا لال مسجد تے گھنوائی نظر کو تب بے ساختہ منہ تو جملہ نکل سی جیڑے لوگ جیڑے برکے پا کے مسیح تو نکل دین بھگوڑے تو ہوندے نو غازی نہیں ہوندے واہ واہ
امام تو ان واسطے رکھے میرے بعد میرا بابا دادا مزمل حسین شاہ وہ مجلس بھی پڑھ سن دعا ہی منگوا سن میں جناب نو ایک قصیدہ میرا سوال ہے زمانے اکتے اے پہلا قیدہ اصول دا ہے میرا سوال ہے زمانے اکتے اے جواب میرا انہا لوگن ہوئے جیڑے ماتم تے اعتراض کرتے کہ زنجیر زنی کیوں ہون دیئے میرا سوال ہے زمانے اکتے اے پہلا قیدہ اصول دا ہے اے کم تحق کے میار دو ان اے کم تحق کے میار دو ان عجب سبق کیوں سکول دا ہے زوار شیعہ دے خون کر دیں تا کفر و بدت دے فتوے لگ دیں عویس کرنی جے خون کر دے تا او صحابی رسول دا ہے عویس کرنی جے خون کر دے او صحابی رسول دا ہے وطن دے سرداروں دور تو آئے مہمان عویس کرنی جے خون کر دے تا او صحابی رسول دا ہے عویس کرنی بھی ماتمی ہے نہ تھوڑا آکھو نہ وافر آکھو اصول اے ہے جو ہن تا ایکو بھی یا شیعہ آکھو یا کافر آکھو اللہ تم آباد رکھے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قصیدہ صلوات سارے پڑھو مولا دی ذات تے اے مولا علی کو کیا بات بہت مہربانی غازی رنگ لاوے تسا جیو تہاڈے بچڑے جیون بغداد دا چوک ہے بہلول دا شوق ہے مٹی دیاں ڈھیریاں جمع چوکر تو لوگ ہے ہن میں تا فوق والے قصیدے پڑھ جو نہیں سکدا وہی ہے چال بے ڈھنگی جو پہلے تھی سو اب بھی ہے غازی رنگ لاوے جمو گے لوگ بہلول کیا ہے جنت کیا پہ کرنا ہے وچیندا پہ ہاں بندے دن بہلول جن کول پیسے نہ ہومن وہ کیا کرے آدھے او علی علی کرے تے لے ونجے غازی رنگ لاوے علی علی کرے تے ان لوگ ادن کمال بہلول تے حدیث نہیں سنی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جنت حسنین دی تو آدھے جیڑا علی علی کرے لے ونجے بہلول ہس کے آدھے بندے بھی کمال کر دے ان پترا نال تھوڑا جا کم ہوئے بندہ پیو دی تھوڑی جی خوشامت چکرے میں اتھائیں چھوڑ دے سا میں بانی ہے پتہ ہے نا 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 ہاں غازی رنگ لاوے اللہ تہاڈے بچے دی حیاتی کرے اے آلن بہلول جنت ہے حسنین دی تے تو آدھا ہے جیڑا علی علی کرے لے ونجے بہلول آدھا ہے بندے کمال کر لیں پتران دی شے ہوئے بندہ پیو دی تھوڑی خوشامد کرے آخرا کیا چاہنا ہے تب بہلول ہس کے آدھا ہے جے جے جاتا ملی پکڑے علی دے جے جے جاتا ملی پکڑے علی دے جنتا دے مالک وہ بچڑے علی دے سنا بھائی میرا بھی چاچا چاچا
لادي رنگ لے سنا بھئی اے او جے جے جادا میں پکڑے علی دے جے جے جادا میں پکڑے علی دے جنتا دے مالک وہ بچڑے علی دے جنتا دے مالک وہ بچڑے علی دے اپنے موہب کو جنت پہنچا کے اور اپنے موہب کو خوش ہو سی سید کو سر پلا کے واہ سر تے ٹوپیاں ہتھے چھوٹیاں کچھاں چ روٹیاں نیتاں کھوٹیاں اے ٹولا پولیس راتیا ہے یقین فرماؤ وطن دے سرداراں فرشتیاں گھا نہیں پایا اے پیچھے جے میں پڑھیا نا ایک ملنگ ہے نور محمد ناش جڑا لیلا او آلا کیوں ملک صاحب گھا نہیں پایا کھوتے ہن بہت سونا بولے ہو پر ایسا شیرے دل پسلیاں توڑ کے ہاتھے لیتے آوے سجے کبھی دٹھنے پریشان ہو گئے اچانک سجے دٹھنے کرسی لگی ہو پاک نبی دی ایک بید مونڈے علاقہ دن کم بن گیا اپنا نبی بیٹھ سامنے آئے سائیں سلام اللہ دے نبی مو پھیر لے اگو والے سائیں سلام پاک نبی وط مو پھیر لے اگو والا ہے سونا تیرے امتیاں تیرا کلمہ پڑھے ہے کلمہ گواں تے تیا کھن نماز پڑھیاں روزے رکھے حجاں دا کھاتا ایو الامالا نیاں گٹھڑیاں پر فرشتے سانو گھا نہیں پہ پہن دے سانو جنت دے پاسے ویکھن نہیں پہ لین دے مہربانی کرو ساری سفارش کرو سانو جنت پہنچاؤ جنت پہنچاؤ جنت پہنچاؤ جڑا تے چار واری آکھے نے جنت پہنچاؤ جنت پہنچاؤ غضب نہ کو کہ اللہ دا نبی فرمیندا ہے سنا بھئی ہے کی میں پوچھاں ہے گلی علی دا کی میں پوچھاں ہے گلی علی دا پھل دے اوتے بھی گئے افسر علی دا پھل دے اوتے بھی گئے افسر علی دا بازو علی دا او میں تا بکھایا بازو علی دا بھرادی محبت زیور ہنڈا کے امن دی قید نبھا کے بھرادی محبت زیور ہنڈا کے امن دی قید نبھا کے مدینے والا یہ زینب سجاد معمل بہا اما سامنے مدینے بی بی ادی بتے اوا جا نہیں جتھا میرے اکبر آخری اذان آکھیا ہاں ماں مامل بہا میں برادیاں بیٹھ کر دیتی مامل بیٹھ گئے خیمے لگ گئے بی بی ادی سجاد تیرا بابا بھی شہر آئی ون تو بھی کوئی میری آمد نوحہ مدینے والے نے سنا کالے کپڑے بشیر دے علم چاہے بشیر اعلان کریں دا ودا ہے مدینہ دے گلیاں لوگو سردار والا ہے لوگ ادن کون کون بلے آدھے تھن جا سیندہ آو ذریعے محمد تلے سیسا بشیر ذریعے محمد تیا ہے لوگو آمدن خیر دیوے سردار مارے گئے
بھائی لوگ ناراض ہو گئے، لوگ ناراض ہو گئے، کمال ہونے پہ آدم اعلان کرنا، ان پرچامیاں لینا، آخنا کیا چاہنا ہے، بشیر اپنے موتے ماتم کر کر دے مدینے والے ہوں، تو انہوں کی میں سمجھا ہوں کربل کو ہی گا بچڑے علی دے، کربل کو ہی گا بچڑے علی دے، برکے لوٹی گئے وہ زہرا دیدی دے، برکے لوٹی گئے وہ زہرا بسم اللہ، دعا پہ کرنا، تیریاں دھیاں لے پر جاؤں غزن فردے والے تے درجات بلند ہوئے ویڑا رس فستر وے میرے بیٹے دا پھر سنا بھائی ہے او کربل کو ہی گا بچڑا علی دے، کربل کو ہی گا بچڑا علی دے، برکے لوٹی گئے وہ زہرا دیدی دے، برکے لوٹی گئے وہ زہرا دیدی دے، کربل دے شاہ لاوستر ہمیں نانے دی قبر تے آئیے آدھیے نانا شام دی کہہ دین دا سلام رسول قبر تو باہر آئے شاباش ہو میری لائک بچڑی شاباش حسین تا میرا دین بچایا ہے نا تو میری او جرتاں والی دین ہے حسین میرا دین بچایا ہے تائیں میرا حسین بچا لے ہائے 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 میرے پتران تو قدم بدھاون والی زینب نانا راضی آئی نانے مل کے حسن برادی قبر تے آئی حسن سلام شام دی کہہ دین دا سلام وے ویر جتنے تیرے کفن تے تیر لگے میری اتنی پیشیاں بھلا انہیں کافی اتنا کافی ہے سارا دن دا تھکا بیٹھا ہے ماں دی قبر تے آئیے اما دھی دا سلام قبر تو باہر آ ذرا سنیان کیا میں ہوا زینبا واہ بھائی جیو شالا وستے بطول قبر تو باہر آئیے دین گلہ ہے سر تے پیار دیتا ہے فوراً ہاتھ چال ہے زینب اے کیا تیرا سر زخمی ہے والاں چ خون ہے میرے ہتھے خون لگ گیا ہے تیرا لباس خون الودا کیا ہویا ہے دسا رو کیا دی اما کیا دسا ماں جی کرا میں بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا میں بسم اللہ کرا پیر عاشق حسین شاہ شرازی اور کربلائی دا حکم ہے جو نوئے دے دے دو شعر لازمی پڑھنے انہاں دے حکم دی تمیل پہ کرنا سنا بھائی بازار گئی دربار گئی جتھے ناگی بنڑا میں کئی بار گئی واہ بھائی نوکر ہاں میں تو ہاں جو نوکر ہاتھ نہ بنو ہاتھ نہ بنو نوکر ہاں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مولا گردن فرنو مزید رنگ لاوے والے تے درجات بلند ہوئے پھر سنا بھائی ہے بازار گئی دربار گئی آج تے ناگی بننا میں کئی بار گئی آج تے ناگی بننا میں کئی بار گئی نانے شہنا دیئے میری تھی پورا حال سنا پورا حال سنا جی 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 میں پھر سنا دینا
میں نہ کرا جتنے والا کو سنا بھائی ہے بازار گئی دربار گئی ہے جتھے ناگی وجنا میں کئی بار گئی ہے جتھے ناگی وجنا میں کئی بار گئی ہے نانے دی امت نے در در پھرایا نانے دی امت نے در در پھرایا نوکر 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 بے نوکر پھر سنا بھائی ہے بازار گئی دربار گئی ہے جتھے ناگی وجنا میں کئی بار گئی ہے جتھے ناگی وجنا میں کئی بار گئی ہے نانے دی امت نے در در پھرایا ہے نانے دی امت نے در در پھرایا احمد ہی تیری اللہ مان بھائی ہاتھ نہ بنو ہاتھ نہ بنو کر دو نو کر دو جی اچھا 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 دادا مزمل ہی روندا بیٹھا ہے آج جی میں میں آئے آئے پھر سنا بھائی ہے بازار گئی دربار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار نوکرا پھر سنا بھائی ہے بازار گئی دربار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہے نانے دی امت نے در در پھرایا نانے دی امت نے در در پھرایا ہے احمدی تیری اللہ مان شالا وست میں نوکر ہاں توڑا نوکر ہاں بابا ہاتھ نہ بلو نوکر ہاں جتنے والیا کو سنا بھائی ہے بازار گئی دربار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہاں نانے امت نے در در پھرایا نانے دی امت نے در در پھرایا آیا مدھی تیری گوار سیاں بوا گے حسین دناتے اگلا بین سنو حسین دناتے ایک میرا سردار ہے اچھا بابا میں پھر پڑھ دینا پڑھ بھائی ہے بازار گئی دربار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہے نانے دی امت نے در در پھرایا نانے دی امت نے در در پھرایا آیا مدھی تیری کوار سیاں حسین دینات میں بسم اللہ کراں بھائی جان جو رومیو ہائی جو بطول دی دھی آئی علی دی بچڑی آئی عباس دی بہن آئی حسین دی بہن آئی سنا بھائی ہے بازار گئی دربار گئی جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہے جتھے ناگی بنڑا میں کئی بار گئی ہے نانے دی امت نے در در پھرایا ہے نانے دی امت نے در در پھرایا ہے مدھی تیری کوار سیاں پوا کے حسین دن آئے حسین دن بس ممبر چھوڑے نا بڑا رو لے آئی سینا دی ہاں میری تھی میری فاتح شام بچڑی حوصلہ کرو تھوڑا حوصلہ کرو
پھر سنا بھائی آپ حکم پہ لیندا ہے میرا استاد ہے دادا ہے فرمایا نے پڑھ حکم جو دیتا نے پھر اگلا بیان سن لے زہرا دی ہاں میری تھی پورا حال سنا اما شام غریباں سناواں دامی دی راز سناواں اکبر دی لاش سناواں اما اوے مینوں اکبر بھول گیا ہے جدا قاسم دی گڈڑی اما اس ویلے مینوں قاسم بھول گئے جدا غازی منہ دے بھار اما اس ویلے غازی بھول گئے جدا اسکر نوں تیر لگائے اما تیری قسم ہے سارے درد بھولو ایسے پر اے درد میں قبر چ نہ بھلسا ہے میری جی کیڑا درد ہے تے میں اسے روکیا دی او نہیں بھلدا میں کو وی نرتا لہنا بسم اللہ کر میں بسم اللہ کر دادا جانا تھی میں کر لوں اما کیا سنا ماں ہے اما یہ کیا پیا تھے تھی ہاں وے ہاں میری تھی اما کیا پیا تھے میری تھی تو جو آتی پی میں تینوں کیا دسا وا دس اما میری سہنے دھی نو گل ہے تیرو کیا کیا تھی کیا دسا وا تو سندور ہاں میں کولی کھڑی اما تو سندور ہاں میں کولی کھڑی اما جیوے ہاتھ کے مینے نے زلفا چ پایا جیوے ہاتھ کے مینے ماتم کر سینا کہ میری تھی میں کولم تیرا نیڑے آ نا مینو ویکھ تو سہی زینب نیڑے ہاں اما واقعہ تھوڑے ہاتھ زخمی ہیں تھوڑیاں کلائیاں زخمی ہیں تھوڑے گل تے خون ہے تازہ خون ہے میری سین تھی دس سر چمے میری تھی میں تینوں کہہ دسا وا خنجر دل نہیں تیرا ویرا کلا میرے گل ہائی تیرا پیو ہے لیدا میرے گل ہائی تیرا